رمضان، رمضان، رمضان۔ السلام علیکم، میں ارسلان، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج اک دفعہ فیر تساں نی خدمت وچ اک نئی ویڈیو کنی جائے حاضر ہوئے ہاں۔ تے اساں موجود ہاں اپنے گھراں نے باہر ہی موجود ہاں۔ تے جائی نے جناب جلال آباد سائیڈ جائی نے کوئی کم سی۔ تے اج جناب رمضان المبارک نا چوتھا روزہ ہے، تے ماشاءاللہ تھوڑی تھوڑی دھپ ہوئی گئی ہے۔ اس علاوہ بارش فیر دسی نے اگے۔ تے ہن اے کہ ویڈیو شروع کرنے تو پہلے جیسے چینل پر نویں، چینل کی سبسکرائب کریو، جیہڑا بیل آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نویں ویڈیو نا نوٹیفیکیشن اس تک آسانی نال پہنچنا رہے۔ تے ہن اساں جلنے آں جلال آباد، راستے وچ تکنے کہ ماشاءاللہ اس ٹائم بازار نا کیا صورت حال ہے۔ تساں پتہ کہ اس ٹائم عوام جناب عصر نا ٹائم ہے، عوام شاپنگ وغیرہ کرنی ہے، پکوڑے، چپس، اس علاوہ فروٹ وغیرہ کننی ہے، او وی اساں نال تساں کی دسنے آں۔ تے ہن سب توں پہلے اساں گڈی چ بہنے آں، اساں نے جناب دوستاں نی گڈی ہے عدیل صاحب نی، ہن گڈی اندر بہنے تے فیر انشاءاللہ اساں نال گپ شپ لانے۔ اے جناب عصر نی نماز پڑھنے تو بعد اساں جلنے آں تے تساں تکی سکنے ہو کہ اس ٹائم جیہڑا عوام نا رش ہے او ہے وے۔ تے باقی آسمان تساں تکی سکنے ہو کہ بارش دو ترے دیہاڑے تے ہوئی ہے لگاتار۔ اج تھوڑا وقفہ سی تے انہاں نے کہ مزید بارش اگے ہوسی۔ اے لوکاں جناب اجے وی جرسیاں لائیاں۔ اج تاریخ کیا ہے جی؟ 27، 26 اپریل۔ تے سوری، 26 مارچ تاریخ ہے جی اج۔ تے عوام جرسیاں لائیاں تے ون وے کول جناب پہنچی آئے اساں۔ رمضان، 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 دل میں جو اے ڈی مارٹ ہے جناب۔ نور ایمان بھر دے، ایسا یا رب یہ رمضان کر دے۔ جاتے جاتے جو قسمت سنور دے، ایسا یا رب یہ رمضان کر دے۔ سیدھا رستہ جو مجھ کو دکھا دے، نقش باطل جو یکسر مٹا۔ اے جناب، ادھر کوئی سستا بازار لگا سی پچھلے سال، تے اس ٹائم سستا بازار کون لگیا، ہر چیز مہنگی ہے۔ سیدھا رستہ جو مجھ کو دکھا دے، نقش باطل جو یکسر مٹا دے۔ مجھ کو قرآن کا وہ ہنر دے، ایسا یا رب یہ رمضان کر دے۔ دل میں جو نور ایمان بھر دے، ایسا یا رب یہ رمضان کر دے۔ جاتے جاتے جو قسمت سنور دے۔ اب اے تو کوئی ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پئی، تے اس ٹائم جتنی عوام ہے سارے ہتھ شاپر پوڑے ہوئے نے، یعنی کہ پکوڑے سموسے، کیاں کہ افطاری نا ٹائم کول کول اچھنا تے عوام جیہڑی ہے افراتفری ہونی ہے۔ اے جناب گڈی جائی رہی ہے ڈڈیال، چکسواری، میرپور، چھترو، کھاڑیاں۔ جناب بٹ سموسہ چاٹ جیہڑی تساں پتہ ڈڈیال نی مشہور دکان ہے، اتھے وی تساں رش تکی سکنے ہو۔ اس تو علاوہ اے جتنی وی جناب تساں عوام نا رش تکنے پئے، سارا جناب افطاری نا سامان، پکوڑے، سموسے، جوس وغیرہ۔ ایسا یا رب یہ رمضان کر دے۔ ہاں، بنا دے جو مجھ کو نمازی۔ اے جناب تکو جی فریش فریش فروٹ لگے آ، ماشاءاللہ۔ اس تو علاوہ ادھر ہے جناب سبزیاں، فروٹ۔ اے جناب سمانی سپر سٹور ہے۔ یوں پلٹ دے میرے دل کی بازی، ہاں بنا دے جو مجھ کو نمازی، یوں پلٹ دے میرے دل کی بازی۔ تیری الفت میں سوز جگر دے، ایسا یا رب یہ رمضان کر دے۔ دل میں جو نور ایمان بھر دے، ایسا یا رب یہ رمضان کر دے۔ جاتے جاتے جو قسمت سنور دے، ایسا یا رب یہ رمضان کر دے۔ تیرے در پہ میں سر کو جھکاؤں، تیرے آگے ہی دامن پھیلاؤں۔ تیرے در پہ میں سر کو جھکاؤں، تیرے آگے ہی دامن پھیلاؤں۔ مجھ پہ یہ ایک احسان کر دے۔ ایسا یا رب یہ رمضان کر دے۔ دل میں جو نور ایمان بھر دے، ایسا یا رب یہ رمضان کر دے۔ جاتے جاتے جو قسمت سنور دے۔ اس ٹائم اساں پہنچی آئے ہاں اناخ۔ پھر ویسے کہ ادھر اساں دوست یار نے، انہاں کوئی اتھا کوئی نکا جہا باغ ہے، تے ادھروں تکنے کہ باغاں نے اندر کیا کچھ لگے ہے۔ تے موسم جیہڑا جناب بڑا ٹھنڈا موسم ہے۔ تے ہن اے جناب تالا نہیں کھلنا پیا، تالا کھلا تے پھر اندر جلنا باغاں نے اندر۔ یہ کتنے عرصے بعد کھولنے لگے ہیں؟ WD کے نیچے ہو رہے ہیں۔ اوہو۔ مکی لگنا جناب، جدوں نا اے بنتا ہے نا، اس تو بعد پہلی دفعہ کھلے لگا۔ اوئے۔ نہ تالا کھولا تھا، نہ اساں اندر باغ تکا۔ ہاں۔ چابی ہے وے؟ چابی ہے۔ چابی پھرنی ہے لیکن کو تالا نہیں پھرنا۔ یہ تو بڑے دکھ نی گل ہے جناب۔ واہ جی، منی گیا، قسم منی گیا۔ کاریگر، بند تالے کھلوا لے۔ وہ کنڈی نہیں کھولنی جناب۔ اے ایکسپرٹ نا میں تالے کھولنے نا، اے نہ کوئی کل خدا نخواستہ تے کوئی چوری ہوئی تے می وچ کرو۔ ٹھیک ہے؟ واہ، چلو جی، کافی کھلی تے گیا نا۔ جلنے جناب اندر، تے تساں کی بھی دسنے کہ اندر کیا کوئی صورت حال ہے۔ ماشاءاللہ، اتھا تے کوئی زندگی، کدے زندگی ادھر آئی نہیں کوئی۔ اوئے اوئے۔ اتھا جناب گھاہ ہی گھاہ مولے ہے، تے ماشاءاللہ باقی ہے کہ مکان شان تے ٹھیک ہے، لیکن صورت حال کوئی خراب ہی لگنی ہے۔ ماشاءاللہ جی، بہر ہی بہر ہے۔ بہرا کی کہنے جی اردو وچ؟ بہرا کی جناب اردو وچ بہر آنے۔ تساں پہاڑی بولنے ہو جی، پہاڑی بولو نا۔ واہ جی، اچھا ذرا بہر تکاں۔ فی الحال روزہ ہے، لیکن تکنے کہ صورت حال کیا ہے، ماشاءاللہ۔ تکنے جو پتہ لگنا صحیح مٹھے سے۔ مٹھے۔ خوشبو تے کیا تھا گرم نہیں ہے۔ اسے صرف بہر لگے نا؟ بوٹے بھی ہیں جی۔ تے اندر کمرے شمرے کتنے ہیں؟ کمرے یہ دو ترے۔ جناب، اے سی لگے تکو۔ واہ، جو اے سی لگا جی، لیکن اے سی نے پیپ لگے، اے سی کس لائی کھڑے ہے؟ اے سی لگے۔ اچھا، اے سی لگے اوپر، ٹھیک ہے، ماشاءاللہ۔ باقی تکنے جی صورت حال۔ بہر جناب، تساں تکی سکنے کہ بہر پکے ہوئے۔ ماشاءاللہ جی، دو درخت نے، دوئے بہراں نال بھرے ہوئے نے۔ اور اتھا کوئی درخت نہیں لگیا، لیکن جے دو خاص درخت نے، او ٹوٹلی بہراں نے۔ اج جیہڑی ویڈیو دا مقصد سی، او ایہہ سی کہ تساں کی بہر دسے جان جناب، پکے پکے بہر۔ اس کی کہنے بہرا کی؟ پرائمری۔ پرائمری۔ تے اے جناب میٹر پہ باغ۔ پرائمری، اے جناب او جیہڑے بڑے، اے بڑے بہر جیہڑے ہونے نے، تے اے چھوٹے جیہڑے بہر نے۔ یعنی کہ دو قسم نے اتھے بہر، ٹوٹلی انہاں جناب اتھے بہر لائے ہوئے نے۔ اے جناب دوئی سٹوری کے دوئے اساں چھتا پہ جلے آں۔ تے اتھے تک صورت حال کا نظر اچھنی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اس سائیڈ روڈ ہے تے باقی اساں ویو چیک کری سکنے اس سائیڈ نا۔ ویو تو ماشاءاللہ بڑا کافی ہے، زبردست۔ جناب، اساں نال موجود نے انور خان صاحب۔ جناب، کیا حال، ٹھیک ہو؟ الحمدللہ، لکھ لکھ۔ شاپر کیا ہے؟ شاپر میں کیا ہے؟ شاپر، ارے چیک کرو۔ سموسہ۔ سموسہ۔ روزہ رکھا، روزہ؟ روزہ الحمدللہ۔ کتنا؟ پانچواں، چھٹا؟ یار، علاقہ پانچ شروع ہے۔ اج پانچواں ہے؟ ہاں، پانچ۔ ہاں، ماشاءاللہ، پانچواں روزہ ہے جناب۔ الحمدللہ۔ پانچواں روزہ ہے؟ ہاں۔ پانچواں کیسے ہو گیا؟ آج چوتھا روزہ نہیں ہے؟ چار، چار۔ چوتھا۔ آپ کہہ رہے پانچواں ہے۔ چلو، چار۔ تو چار، چار۔ بس تھوڑا ٹائم رہ جناب رہنا جی، تقریباً 10، 15 منٹ رہ گئے تے جلنے گھر تے باقی انشاءاللہ روزہ افطار کرنے ہیں۔ افطاری شاری جناب کری رہے ہیں۔ تو ہن جائی رہے ہیں جناب مسجد ہے، سو موسم چیک کری سکنے ہو کہ می شک جا پیا کہ بدل ہوسی، اس سائیڈ وی تکی سکنے ہو۔ دسیا ہے نہیں بدل۔ انہیں نہیں پتہ راتی ہوسی یا صبح ہوسی۔